من فهمیدم خیال کردم که همین تمام آسمان آمدم سرم به چپه شد. ما 3 نفر ناشنوا در خانه یکجا درس تیار میکنیم. برای چی من عمکم هست فرزندشون گپ میزنن، برای چی مو گپ نمیزنیم؟ برای هر یک زن ضربه کلانترین این ناسالم تولد شدن فرزند است. به دنیا آمدنی دوگانگی ها هستند و حسین برای مادرشون زرینه خوشبختی به همتا بود. در آینده ما میخواهیم مادرمان را دستگیری کنیم و همه وقت برای محافظتش آماده باشیم. من دور نمیشه. برای هر یک زن ضربه کلانترین این ناسالم تولد شدن فرزند است. به دنیا آمدنی دوگانگی ها هستند و حسین برای مادرشون زرینه خوشبختی به همتا بود. زرینه سعید و به مثل دیگر مادران از روز نخستین به دنیا آمدن جگربندانش آنها را با نوازش های گرم مادرانه زیر قنات خیش با صد امید و آرزوها پرورش میکرد. مسلم است که طفلکان اولین الفاظ، اولین قدم، اولین آچگویی ها و دهها چنین اولین ها را از مادر میشنوند و میآموزند. اما حسن و حسین از الگویی ها و نوازش های گرم مادری مشفق و مهربان بیخبر بودند. چی وزنین و مشکلش است وقتی که سر گوهره باری هم فرزندی تو الله مادرانه تو رو نمیشنود. به نوازش های مادرانه تو حیران نگاه میکند و لبخند هم ندارد. نمیفهمد که تو از چی میخواهی. بعضا میخوام چنان فریاد بزنم تا خود سما. برای چی فرزندی من ناشنوا است و زبانی گفتار ندارد؟ برای چی باری همه را مادر گفته صدا نمی کند یا به نوازش های من جواب گردانده نمی تواند؟ از بس که ناشنوا است و زبانی گفتار ندارد چی روزی نهفته در دلی و بعضا بسیار فکر میکنم چه سخنهای ناگفتنی داشته باشد، چی را گفتن میخواهد و نمیتواند. خیلی شکر میکنی به فرزندی داده خداوند، لیکن که بربر پیش از همه مادر غمگین میشود چون که یگان سخنت را شنویده نمیتواند. وقتی حسن حسین تولد شدن کودکای سالم بودن، سالم به کسل به وی. وقتی 8 ماه بودن من احساس کردم که وقتی که نامش میگیریم نگاه نمیکند. 8 ماهگی دلم به علاقه به یک وهم داخل شده بود که کودکان ناشنوایان بسیار اهمیت میدادیم. قطعیشون بازی میکردیم و میکردیم اهمیت نمیدادم. تماما آواز به اهمیت نه. وقتی که یکم بار 1 ساله بود وقتی که میدوید من اپشتش حسین جان گفته جیغ میزدم. کودک تماما نگاه نکرد من. با همون لحظه من احساس کردم که کودک من ناشنوا. بچگان ناشنوا کوشش میکنند که هر آنچه که به آنها سپارش داده میشود به خوبی از عهده آن برآیند. وقتی که همین در دخترخانه در آوردیم پرسیدند برای چی آوردیتون؟ من گفتم خیر نمیشنوم. به فکر من کودکان ناشنوا دخترو خودشون باور نکردن. گفتن نه اینا حالی معده کودکای سالمی دویده میگشتگی 1 ساله بودن دویده میگشتن میگفتن نه این کودکای خوشرو سالی برای چی شما اینا ناشنوا میگویتون؟ من گفتم وقتی آواز میبرد وقتی که نامش میگیریم تا از 1 ساله نامش نمیدونن. بعد وقتی همین سرسری دست که دخترها گیران گشتن و بعد گفتن نه این چه کودکای خوشرو کودکای سالی من اینو بعد سنجیدن
ҳақиқатанам овоз ба нигоҳ накард. рафтан ҳозир ино майда 3 сола 4 сола шавад, баъд биёритон. бояд гуфт ки ҳасан ва ҳусейн соли 1999 дар шаҳри ҳисор таваллуд шуданд ва дуюмин фарзанди ин модаранд. вақте ки модар аз гӯши ношунаво ва забони ногӯёи ҷигарбандонаш бохабар шуд, барояш дардовартарин лаҳзаи ҳаёт буд. аммо ба бевафоии тақдир тан дода паи муолиҷа ва таҳсили онҳо шуд. баъд аз талошҳои зиёд пай бурд ки табобати фарзандон бенатиҷа аст ва ягона равзанаи умеде ки барояш кушода шуд, ин роҳ ба сӯи маърифат буд. вақте ки ҳамин гапа якум бор ман фаҳмидам, хиёл кардам ки ҳамин тамоми осмон омдами сарам ба чапа шуд. бо ҳамин тақдир ба тақдир тан додам. чанд боро муолиҷа кардем, кӯдако калон шуданд, гирифтанд. ҳамин бори ҳеҷ аёдам намерад. ҳасанҷонам 6 сола буд. ман хеле нишастагӣ омад. гуфт ки вай вақт фақат ишораҳои хонагӣ, бо ишораҳои хонагӣ муошират мекардам ман байни фарзандои худам. намедонистам ки сурдапедагогҳо ҳастанд, намедонистам ки ино имои ишораи махсус доранд. омада ба ман вай кард, гуфт ки барои чӣ тағом ҳаст, 2 фарзанд дорад, гап мезанад. барои чӣ ман амакам ҳаст, фарзандошон гап мезанад. барои чӣ мо гап намезанем? то ҳозир ҳамин суханои фарзандам ҳамин суханош гӯшам ба садо метиҳад. ман худам гум кардам, дига надонистам ки чӣ гӯям, чӣ ҷавоб диҳам. дар ҳақиқат кор бо кӯдакони ношунаво хеле мушкил аст, барои он ки онҳо хеле нозук мешаванд. баробари нозук буданашон хеле меҳрубонанд, ба меҳр эҳтиёҷ доранд. ҳарчанд ношунаво бошад, бо дунёе ки дар он ҳамаро ба як нигоҳ мефаҳмад. гӯши ношунаво дораду як нигоҳаш кати мефаҳмад ӯ инсон чӣ хел инсон аст. ино ҳар кас ба ҳар кас меҳр карда ба ҳар каса дӯст дошта наметавонад, барои он ки метавонад ҷудо карда метавонад. ин чӣ хел дар хона бисёр вай дорем. мо муошират вақте ки мекунем, вақте ки телевизорам тамошо мекунад, вақте акиноҳоям мебинад, мегӯяд ин бисёр марди макор аст, ин бисёр вай аст, мефаҳмад ба як нигоҳи худ. ба ин муассиса меоем бароямон хондан
навиштан ро меомӯзонанд. зарина саидова мегӯяд мушкили афроди ношунаворо хуб дарк мекунад, зеро 3 фарзандаш ношунавоянду ҳангоми суҳбат бо одамон мушкилӣ мекашанд. номбурда мегӯяд маҳз ношунаво будани фарзандон ӯро водор кардааст то забони имову ишораро омӯзад ва барои афроди ношунаво кӯмак расонад. вақти фарзандом калон шудан ҳасан ҳусейнам манам мегуфт барои чӣ ту моя овоз набаровардӣ, барои чӣ овози моя вай накардӣ, барое ки ман тасаввурот надоштам ки дар ин бора дар ҳамин соҳа кор асту сурдопедагогика асту овоз мемонанд иноя. якумин бор духтарчамам хел ва кер боз духтар من خیلی با پیش خودم با یک وی موندم که منم باید آموزگار شوم. من برای که این سختی اثر خودم گذراندم. ندونستم که اینا کتی چی کار کردن در کار، چه خیلی کار کردن در کار. تا اونی که آموختم تا اونی که یاد گرفتم به پیش خود خلاصه موندم که منم باید آموزگار شوم برای که هم خیلی فرزندای با یاری رسونم با کار کنم و اینو کتی آموزونم. چه خیلی که با فرزندان خودم کار میکنم با دیگرانم هم خیلی با فرزند دیگرای مثل فرزند خودم قبول کنم. چه خیلی که راه بمیرم یک تا ناشنوای بینم من نمیدونم چه خیلی وای کنم دیگران به وای چه خیلی نگاه میکنم پیش فرزندای خودم پیش نظرم به میبیاد. کودک ناشنوا وقتی که در اویله تولد میشود معاشرت ندارد وای. برای با کودک ناشنوا سخن کردن باید حرکت اویله در اویله حرکت کند پدر و مادر اعضای اویله. وقتی که کودک ناشنوا رو دستگیری میکنی با او سخن میگویی از درد دلی او با خبر میشه او خیلی به خود دقت میدهد خیلی به پدر و مادر خیلی به اهل اویله. تو مکتب اومدن نامش نمیدونه هم او علم آورش با همین که نامی خود نمیدونه. وقتی که مکتب اومدن آموزاندیم نامد بعد میگوید که ها نامی من حسن نامی من حسین. айни ҳол ман ҳамроҳи бародару хоҳарчаам дар ин муассиса чизҳои бисёр омӯхтем. омӯзгорони сурдопедагог бароямон ба воситаи алифбои панҷадор дарс мегӯянд. мо аз ин бениҳоят миннатдорем, зеро барои мо ҳам имову ишора ва ҳам гуфтугӯро меомӯзонанд. аз ин лиҳоз мо имрӯз дар дохили нақлиёт ва ҷойҳои ҷамъиятӣ бемушкилӣ гуфтугӯ мекунем. моро дар ҷамъият хуб дарк мекунанд ва бемушкилӣ фикрамонро баён карда метавонем. гарчанде ин модар аз зарбаи навбатии тақдир дар ҳарос буд, вале бо умеди соҳиби духтарча шудан умедаро ба дунё меорад. умедае ки акнун 13 сол дораду овози модар ва ҳамсолони худро бори ҳам нашунидааст. ҳамаи ин барои модар аламовар аст, зеро ӯ низ мехост бо фарзандон роз гӯяд ва аз дарди дили онҳо бохабар бошад, вале ин орзуҳоро танҳо дар хаёл тасаввур мекунад. دخترچم تولد شد هیچ نمیخواستم باور کنم که اینشم ناشنوا که دخترچم منی که بر وقت فهمیده بودم 4 ماه بود
فهمیدم که اینشم ناشنوا که تقدیر به تن دادن نمیخواستم که به خودم رای کنم که همینشم ناشنوا. خیر بعدی که یکم بار الکه این بچه ها فهمیدن که خواهرشون ناشنواست. وقتی یکم بار من در اومدم دخترچه 4 ساله طرفم به نامش گفت امیده. چخیل این اکهاش یاد داد است این به من خودم نفهمیدم چخیل به نطق دستی خواهرش به نامش یاد داد است که نامی تو امیده. خونه ها در اومدم که دخترچه 4 ساله امیده گفت. خیلی حسن حسین به نگاه کردم. خیلی تقدیر به تن میتین. زمین سخت و آسمون بلند. میخواهم مادرم همیشه در نزد ما باشد و کمک رسانمان محض مادرمان هست. ما حتما خدمت‌های مادرمان را برمیگردونیم. سرودخوانی برایمان پسند است و پیوسته تلویزیون تماشا میکنیم. از پیشروی جمهوری صاحب استقلالمان آگاهیم. شکرانه این وطن و صلح و آرامی را میکنیم. بسیار اهمیتم هر سه این بشد. بسیار اینوکتی بودم. با ویم پسر کلانی من و رشک نمیکرد که اینو ویم عادت کرد که مادرش با 3 فرزندی ناشنوا دارد. وقتی که از سامسون میبردم اینترنت دلش میسوخت. میگفت و نبریدم اینویه نبریدم اینویه مونید استم. من میفتم خیلی چه نمیبرم اینو اگجو تعلیم میگیرم اینو باید خونه و توقع میموند. دلش میسوخت برای دادرای خودش. چقدر مهر دوری بود یا بود مهرشون بین دیگر زیاد شد. اینو هم احکاش را نقص میبینن بایم اینو هم بسیار نقص میبینن بسیار میپرسد. مینداری خود را به مادرمان میرسانم، زیرا او به نهایت زنی مهربان است و همیشه برایمان کمک میرساند. مادرم به خاطر ما شده به دانشگاه دولتی آموزگاری تاجیکستان به نام صدرالدین عینی داخل شد. تا ما را خوب درک کند و از دل ما باخبر باشد. از این رو ما مادرمان را خیلی دوست می داریم. همین طریق مادر فرزندان را به خاطر علم آموختن به مکتب اینترنت ناحیه رودکی میبرد و 10 سال باز در فراق دوری فرزندان رنج میکشد. گرچند پیوسته از احوالشان خبر میگیرید ولی قلب مادر بزرگ است و هیچ مادر نمیخواهد که جگربندش لحظه ای از پیش نظرش در کنار باشد. از این لحاظ به مکتب رفتن کودکان دیه قلبی مادر را همیشه اذیت میداد و آرزوهای نهفته پیش نظر وانمود میشدند. وقتی که مکتب بردیم بعد فهمیدیم که مکتب اینترنت است. وقتی که یکم بار من اینو لباسی مکتبی میپوشوندم فهموندم. گفتم تو مکتبی دور بمیری اونجا 5 روز میستی و گفت التماس گفت بیا من مکتبی قشلاق بخونم
мактаби наздики худамо ҳамин ҳолатҳо то ҳозира аз пеши назари ман дур намешавад ки чӣ хел вай мехост ки дар бари ман бошад, дар оила бошад, дар оила тарбия гирад, дар наздикии мактаби худамҳо хонад. баъд мактаби интернати ҷумҳуриявӣ ношунавоҳо ва бурдем онҷа 10 сол онҷа таҳсил кардам. ман хурсандам. дар он ҷо дарси ишораи хондам ёд гирифтам. бо фарзандои худ муошират кардан ёд гирифтам. бо онҳо чӣ хел дарс тайёр кардан дар кор, ба онҳо чӣ хел фаҳмондан дар кор. аз ҳамин ёд гирифтам. курсҳое ки ман мехондам дар мактаби интернат 5 рӯзе ки барои ношунавоён ба шаҳри Душанбе омадем. айни ҳол дар синфи 11 таҳсил дорем. имрӯз Зарина худро зани хушбахт мешуморад ки фарзандонаш дар муассисаи давлатии таҳсилоти миёнаи умумии махсус барои кӯдакони ношунаво дар шаҳри Душанбе таҳсил мекунанд. фарзандон низ хурсанд аз онанд ки мушкилоте пеш доштанд имрӯз бартараф гашт. ин ҳам бошад муошират бо омма ва рафтору муносибат дар ҷойҳои ҷамъиятӣ. боз мебинам ки қатори солимо иноям ҳама чия медонанд, дарс меомӯзанд, ҳама чия метонанд, аз дастошон ҳама кор мебинам. ино қатори солим вай мекунам. ҳозир бо худам рӯйбаланд мекунам ки мана иноям ҳама чия метонанд. тамоми дарсҳоя меомӯзанд. забони русия, худомӯзӣ карди забони англисия ёд гирифтан. ҳар душ интернет даромадан худомӯзӣ кард, англисия ёд гирифтан. миннатдории худро ба асосгузори сулҳу ваҳдати миллӣ
пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон мерасонем. чунки ғамхории худро барои мо маъюбон пайваста мерасонанд. моро нигоҳубин мекунанд ва барои мо ношунавоён мактаби махсус ташкил намуданд. аз ин ғамхориҳо мо миннатдорем. سه سال قبل زرینه سعید و به خاطر معاشرتی درست و فهمیدن کودکان ناشنوایش راه پیش میگیرد به دانشگاه دولتی آموزگاری تاجیکستان به نام صدرالدین عینی. واقعا کودک ناشنوا چون زبان ایما و اشاره را بیاموزد و معاشرت کرده تواند، مناسبت و کردار و پندارش به معنی مثبتش تغییر می‌یابد، رشد می‌کند. مسلم است که والدین به این به فرزندان خود رابطه درست برقرار کرده نمی‌توانند و به اسرار دل و خواسته‌شان راه نمی‌برند. اداره و راهنمایی ناشنوا در این مورد نه تنها دشوار بلکه ناممکن می‌گردد. وقتی که امیدم 6 ساله شد و وقتی 3 سالی مکتبی شد دیگر دلم نبرداشت جدایی از فرزند. نخواستم دخترچم از من جدا شود، باز اینترنت، باز جدایی از فرزند. فهمیدم که در شهر دوشنبه هم خیلی مکتب است. دخترچم گرفته همینجا آوردم. صنف 1 به قبول کردم، لیکن دخترچم آواز نداشت. من اون وقت درباره سود پداگوژیک، درباره لوگوپدی اون چیز تأثیرات نداشتم. نمیدونستم که چه آواز میمونن. دخترچم که صنف 1 به قبول کردم آوردم. بعد رحمت این معلمه اولینش نورماتا مستانه. هر یک حرفی برآوردگیش، هر یک آوازی برآوردگیش که تیمشق میکردن بسیار وقت میشد که من خودم راهم دور انویه حسار بودم، لیکن تا ساعت 3-4 می ایستادم که منم آموزم که این آواز براری کردی بود چه خیلی کار کردن در کار. باید گفت که در دانشگاه دولتی آموزگاری تاجیکستان به نام صدرالدین عینی برای افراد ناشنوا متخصصان آماده می شوند که می توانند مشکلی این طبقه را آسان نمایند. همکنون در بخش سرد پداگوژیک دانشگاه آموزگاری تاجیکستان بیش از 170 دانشجو تحصیل می کند. فعلا در تاجیکستان بیش از 30,000 ناشنوا به سر می برد که حدود 6,000شان نورسان تا سن 18 ساله می باشد. در آینده ما می‌خواهیم مادرمان را دستگیری کنیم و همه وقت برای محافظتش آماده باشیم. چطوری معلوم شد برادران با هم خیلی شباهت دارند، تنها در خاراکتر از هم دیگر فرق میکنند. مادر میگوید اکنون که کلان شدن بیشتر به من در خانه کمک میرسانند، اما قلبی خیلی نازک دارند که به گپ ناچیز زود میرنجند. من همیشه حرکت میکنم که آنها را با زبان شیرین و رفتار محبت آمیز نصیحت و تربیت نمایم تا که آنها خود را ناسالم و رنجور احساس نکنند. اینو که معاشرت کردن و اینو که بسیار دلشون میگیرن داره. کمتر جنگ کنن، کمتر وای کن تو ما رو دوست نمیداری، تو ما ناشنوایم افتاد وای میکنن. بسیار همه چی تیز قبول میکنن خودشون با دلشون با. برای اون بسیار اینو دل برداری کردن در کار. فکری خودت که فهمونده نمیتونی، فکری وای که فهمیده نمیتوند، بسیار عذاب میکشی. در خانه به مادرمون کمک میرسونیم،
чун мо дар деҳот зиндагӣ мекунем, барои хона ҳезу мешканем ва дигар корҳои хоҷагиро иҷро менамоем. ироаи паёми навбатии асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон ба Маҷлиси олии кишвар ба ин табақаи аҳолӣ боз ҳам дилгармии бештар бахшид. онҳо низ дар қатори дигар шаҳрвандони кишвар аз рушд, муваффақият ва дурнамои мамлакат, алалхусус аз ғамхориҳои минбада нисбат ба ин афроди ниёзманд бархурдор гардиданд.